معتصم؟ نعم يا أبي. أنت ما زلت صغيرا، لماذا تتكلم باللغة العربية الفصحى؟ سبحان الله، إنه سؤال غريب. لماذا؟ سامحك الله يا أبي، إنها لغة القرآن، ألا يكفي هذا؟ هل أفهم منك أنك ستنطق بها دائما؟ أجل، أنا مسلم فلن أرتضي غير لغة القرآن بديلا. الله، أحسنت وصدقت يا بني، بارك الله فيك. وفيك بارك الله. پہار لار زڑک دشتا یم نقرار زڑک دشتا یم پا اعتبار زڑک